سوال دیگر میگویند که از زمانی که فلانی آمد همین خانه ما در بی‌برکتی آمد یا کارهای من بی‌برار شد. پیش فالبین رفتیم، وی هم نسبت داد به همینه که نفری در خانه شما آمده است که خانه شما را بی‌برکت کرده است. برادران عزیز و گرامی، مردم تا حاضر میگن که حاجی بابا همین مسئله‌ای که بسیار عادی و ساده‌اند وقت در او صرف نکن. ولی نمیدانند که مردم ما تا حال در درون همین مسئله‌های عادی هست که حتی به کفر میبرشون. بینین برای آنی که در خانهش بی‌برکتی شده پیش فالبین رفته. همین مسئله اگر برای شما عادی هم که نمایان باشد، لیکن بین آخرش انتهاش بگیم خاتمش به کفر بردش. برای همین برادرای عزیز گرامی، اینجا در که من همشه حالی مرا به طریق تلفن ایرا مقصد صحبت کرد که گویا از آمدن کلین در خانه بی‌برکتی شده است. آفرین همین کلین ها برادرای عزیز و گرامی، آفرین اینها که بیچاره در خانه چیزی گم شود در سر کلینه. در خانه اگر یگان مصیبت بیاد در سر کلینه. در خانه یا نسخه تمار میآوند در سر کلینه. خانه اگر یکی آتش بگیره در سر کلینه که میگه همین بی اهمیتی کرد. برادرای عزیز و گرامی، از انصاف استفاده برید، از رحم استفاده برید. همون کلین یگان پلانت دیگه، وقتی شما هم را در سر کلین میزنین دختری شما در دیگر جا کلین نمیشود. حال آنکه رحم فقط برای فرزند خود نیست، برای کلین هم هست. برای همین برادرها و خواهرای عزیز، بی‌برکتی از حساب گوییم به اطاعتی از الله مهربان، بی‌برکتی ای زبانهایی که پری فحش و پری غیبت و پری بدگویی ای. من در حدیث خواندم که پیامبر نازنین گفتند که خداوند برکت در خانه شما زیاد میکند زمانی که عبادت شما زیاد کنید. یعنی چقدر عبادت شما، ذکر شما، خدا ترسی شما زیاد شود، همون قدر الله مهربان عبادت رزق شما را، برکت شما را زیاد میکند. الله ربی در قرآن میگه و من یتق الله یجعل له مخرجا و یرزقه من حیث لا یحتسب. الله ربی چی میگه؟ میگه اگر شما خواهین که از بی‌برکتی بیرون شوید، یعنی از بی‌برکتی با برکتی برین، یعنی اگر شما خواهین که با برکات باشید، خواهین که یعنی یگان مشکلات های مادی خاندان شما را فرا نگیرد، الله میگه که یا شما خواهین که از جای ریسک تانتیم که حتی شما در گمان ها تا نبود که من از همینجا مقصد همین مقدار مبلغ میام. الله گو میدونی را کدام وقت میشود؟ و من یتق الله، وقتی که از من بترسی، از الله بترس، از الله مهربان پیروی کن، هر یک کار موافق فرموده الله که کو ببین در خانه تو بی‌برکتی میشود. خانه که در اهل عائله و اولادت قطعی بشین، که چند کسین، 4 کسین، 5 کسین، سریا حد اقل یک ورق، 2 ورق، 3 ورق بخونین، از قرآن بخونین، همه تون دست بردارین. آخه الله مهربان گفته است که هرگاهی که دست برداری شرم می‌دارم که دست خالی بر بگردانم. شما 4-5 آدم قرآن و کشادگی در خانه وقتی میخونین، دعا میکنین، آیا میخیل خانه بی برکت میشود؟ بدانین که خانه‌ای که پری جنگ ای، بدانین که خانه‌ای پری نافهمی ای، یقینا برادر عزیز و گرامی
ҳамаш аломати ҳамие ки мо дар дарун ғайбат дорем, дар дарун бухл дорем, дар дарун бераҳмӣ дорем, дар дарун мақсад чӣ хислатҳои разилае дорем, ҳама ин бебаракати аз ҳамин ҳисоби ҳаминае. ай қадам як одам намешавад. пеши фолбин рафтан касе ин кор кардааст, аз сари нав бародарои азиз ва гиромӣ тоба ба сӯи аллоҳ кун ва аз сари нав ла илоҳа иллаллоҳ муҳаммаду расулуллоҳ бигӯ. зеро ки пайғамбари гиромӣ гуфтааст ки ҳар касе ки пеши фолбин меравад ва сухани ӯро тасдиқ мекунад ба таҳқиқ ба қуръоне ки бар ман нозил шудааст, ӯ кофир шудагие. зеро фолбин худаш бародарои азиз ҷодугар, инҳо худшон дар пеши аллоҳи меҳрубон дин надоранд, инҳо кофиранд. гапи кофира тасдиқ кардан ки вай мақсад аз ғайб мега, олон ки илми ғайб пеши аллоҳай, ҳатман турам бедин мекунад. шоир мегӯ ҳар ки созад қавли фолбинро қабул, дар ҳақиқат кофир асту лоқабул. касе гапи фолбина қабул мекунад, динат айбайн мерава, ибодатот ҳамаш нобуд мешавад. бар ҳамин эҳтиёт кунед ва бебаракатира нисбат ба нафар натен, нисбат ба ин тен ки дар даруни хонатон ку бубинен чӣ кор рафтесай, чӣ ҳаракатай, дар хонатон чӣ тартиботай, дар хонатон чӣ таълимай, ба ин нисбатен. хеле ки ман ояти қуръонро барои шумо овардам.